ڇا ٿيو ڀائو؟ خير ته آهي؟ ياري صبح ساجهر جو نڪتو آهيان چوندا آهن لاڪ ڊائون لاڪ ڊائون مان چيو الائي ڇا لاڪ ڊائون اڳي ته هڙتال چوندا هيا نه انهي کي صبح ساجهر نڪتو آهيان مان چيو لاڪ ڊائون جو چڪر هڻي جا ٿيندي ڪهڙي آهي پوليس وارا نراڙ ۾ لڳا هئا پوء ڪاڏي ٿو وڃي مان وڃان ٿو هيڏي جيڪو آهي واٽس اپ جو پيڪيج ختم ٿي ويو آهي اهو واٽس اپ پيڪيج ڪرائڻ ٿو وڃان. ماڻهو ڪرونا ۾ مرن ٿا تون واٽس اپ جو پيڪيج ٿو ڪرائين. ها ته اهو ئي هنن چيو وا پوليس وارن چيو وا ائين سڄي دنيا مري توکي وري واٽس اپ ياد آيو آ هاڻي وا مون کي اهڙا دوناڙا را چنبا ٺوڪيو مان يار ووٽ ته باپ پارٽي کي ڏيندا آهيون ڀوتارن کي ووٽ ڏيندا آهيون ڪٽجون ڇو ٿا هتي خبر اها بعد ۾ پئي چي وا واٽس اپ تي چڙي پيا آهن هاڻي سڄي ڪم کي خراب ڪري وڌائون. ڏاڍو هي ٽرڪنڊي تي نواز بروهي جي دڪان تي ويندو هوم. هيڏو بشير سومري جو پيڪيج ڪرائيندو هوم. وري هيڏي عاشق چني ڏي ويندو هوم. هيڏي عبدالڪريم ملندو هو يار اهڙو بادشاهه جي دڪان تي سهيل به آهي اتي چانهه وانهه پيائيندو آهي. مان يار ڏاڍو مزو لڳو پيو وڃان دوستن سان ملي ٻلي اچان هڻي سڄي ڪم کي خراب ڪري وڌائون. مان کي اها خبر پئي نه مان چيو خبرن ۾ ڏسن ٿا اسان جو جيڪو ناهي اهو وزير اعليٰ ڄام ڪمال ها اهو جي ٻارن سميت ويو آهي هيڏي جهل مگسي هيڏي پڪنڪ تي ويو آهي مان وزير اعليٰ جڏهن پڪنڪ منايا ٿو ته پوء مان به چڪر وڏو هڻي ڏيان هڻي کان کان پادر کائي آيو آهيان هاڻي کاڌئي نه کٽيو کاڌ کاڌم هرو ڀرو غريب ماڻهو بيروزگار ماڻهو صبح کان نڪتا رهيا متان ڪو صابڻ ملي ناسڪا هڻندا وتاسين متان ٽي پاء اٽو ملي ڪجهه به نه مليو هرو ڀرو مفت ۾ پادر کائي آياسين پوليس وارن کان. توکي ڪنهن چيو فنڊ آيو آهي جو تون نڪتو آهين ٻاهر فنڊ جي لاء. ماڻهو ڳالهه ٿا ڪرن ڀاء وزير اعليٰ 15 هزار ڏي ٿو نواز هي پنهنجو جيڪو عمران خان آهي اهو 15 هزار 3 هزار اهو ڏي ٿو مهينو هي ته 18 هزار ٿي ويا نه مان چيو ائين ٿيو راشن به ملي 18 هزار مهينو به ملي ته پوء ڀلي ڪرونا اهو لاڪ ڊائون 3 سال هلي اسان کي ڇا آهي ها راشن به ملي تنخواه به ملي. معنيٰ اسان لالچي آهيون تڏهن ته مار کائون ٿا نه اسان. ائين چون ٿا لالچي ڇا جي بيروزگار ماڻهو نوڪري ڪونهي وتا هي ڪرپا ورپا ڪندا وتا هن تي ويڊيو تي هاڻي ته ڪرونا جي ڪري اهو به خام خواهه ويل ۾ پئجي آ هرو ڀرو علاوه الائي ملدو الائي نه تون به صحافي الائي ڇا چڪر آ ڪيمرا کنيون گهمندو ڦرندو وتو آ سور درد پڇا ٿو ڪري فنڊنگ ملدي آ هرو ڀرو ڏٽو ڏئي دڪان ٿا بند ڪرائين. ڪجهه به ناهي جي توهان کي ملڻو هوندو توهان کي فوجي گهر ويٺي پڄائي ويندا. ها اهو ڏسن پيا هئا عراق ڏي چي در تي رکي ٿا وڃن مان چيو اسان ائين در تي رکي وڃن ته اهي رکڻ وارا ئي ڦري ايندا رڪشو ڪاهي اچي اسان جو مال آ دروازي تي کڙڪائي ڏين اڃا ڀلو ٿي 15 هزار مهينو به ڏين راشن پاڻي به ڏين مولا اگر هو ائين هلي ڀلي لاڪ ڊائون مسئلو ناهي. جيڪڏهن پئسا نه ڏين ۽ راشن پاڻي ڏين ته پوء جهان نه هلندو. ابا رهيو کهيو ختم ٿي ويو نه هاڻي جيڪو هيو سو پيڪيج ڪرائڻ وڃان پيو واٽس اپ تي مان چيو ڀوتارن کي واٽس اپ ڪندم سنگت ساٿين کي متان ڪو اٽو ٻٽو نڪري پئي مون کي هاڻي اهو به مون جو نه ٿيو هاڻي ته پنڻ جهڙا ٿياسين نه بيروزگار روز ڪمائون روز کائون با ڪاڏي وڃون پوء فنڊ وارا جيڪو ڏين ٿا پنج ڄڻا فوٽو ڪڍرائين ٿا هاڻي ڪوچرائي ڪرائي وجهن ٿا پوء ڪيش ڏئي ڇڏو 50 60 روپيو ڪو غريب ڪاٿي چانهه به پيندو. هوٽل ته بند آهن ڪاٿي چانهه پيندو. مري هڪڙي ڳالهه ٿو ڪيان اڳي چوندا هئا نه اهڙي خيرات ڏيو جو هڪڙو هٿ ڏسي ٻيو ڏسي ئي نه اڄڪلهه سوشل ميڊيا فوٽو ڪڍي هڻي غريب جو ڪوچرو ڪري ڇڏن ٿا غريب کي ته ڀلا تون اٽو وٺڻ وارو آهين مفت ۾ خيرات اها ڦٻي با جيڪي الله ڏسي الله رسول ڏسي نه حقيقت آ سائين بيشڪ. غريب ته مان جهڙو ڪوچرو ٿي بيهندو وا ٽي پاء اٽو هڪڙو صابڻ نڪتو ويلو ته ٽري پيو نه. بس رڳو ويلو ٽارڻو هجي بس. غريب ڪاڏي وڃون پنئون ڇا هي لاڪ ڊائون لڳو پيو آ خيرات ئي ڪوئي نه ڏيندو رڳو ٻاهر هي پوليس وارا نظر ٿا اچن ڪير ڏيندو وا هي ٻه ٽي ڏينهن نيٽ به بند ڪري ڇڏيو پوء اهو ته اسان رابطو به مري ويندو گهر ۾ اسان به ويل ۾ ڦاسنداسين پوء ته وڏو وڏو حڪومت کي عرض آ ڀا مڙئي هروڀرو پادر ته کا هڻو ڀلي هڻو اکين تي هڻو ڀا اهو جيڪي واعدا ڪيو ٿا راشن به ڏيو تنخواهيون به ڏيو ڀي اسان مري ويندا خدا کان پاڪستان سڄي ٻيو چڪر خبر اٿئي. ها ٻڌاء. اي وڏو وزير چئي ٿو عمران خان ته واهه جيڪو آ اسان لاڪ ڊائون ڪرڻ جهڙا نه آهيون هروڀرو ها ها هي ننڍا وزير هروڀرو جيڪو آ لاڪ ڊائون ڪيون اسان کي بک ٿا مارن اهي پاڻ ۾ ٺهن ته سهي نه اڳ ۾ وزيراعظم سان ٺهي ته سهي وزير اعليٰ نه هو چئي ٿو ڪنداسين نه مڪمل هي مڪمل ڏنڊو ڏنيون ويٺا آهن الائي ڇا چڪر آ. الائي سائين ڇا ٿو چئي سگهجي هاڻي ان جي باري ۾. صحافي الائي ڇا اهي رپورٽنگ ڪر جو وا بيروزگارن کي راشن پڄائي ڏيو دروازو کڙڪائي ڏيو نه اهو چئين نه تون. ها مان چوندومان حاضر. هڻي سڄو ڪم خراب ٿي ويو مان ڪو ٽاڪور ڪري جا. ها ٺيڪ آ ٺيڪ آ تون چڪر هڻي آ ته.